اسلامی بینک۔ منی چونا ذہن اے چیزا اے واسطہ قبول نہ کن کہ بینک ہر وقتا بینیفٹ اگر فائدہ زوری تو مردمانی زرانی سرا فائدہ زوری تے۔ اسلامی پرنسپل، اسلامی قواعد و ضوابط ہما وڑا کننتی۔ بلے ہما کاروبار جند حقیقتاً کہ بوگائیں، آ پریکٹیکلی کہ بوگائیں، آ گوں اے ڈاکومنٹیشن ءَ موافقتی نہ داری۔ پہ ہمے واسطہ بیسک مئے ریٹ آ حقیقت ءَ ہما ایں کہ ما ہما لیٹ فیس گوما گرنے۔ چوش کہ اے مردم کہ پہ وہدی داں ما ایشی واسطہ کمی کنیں، اے کہ سیکورٹی گارڈیں، آئی کاروبار ءَ گوں آئی ہچ وڑیں عمل دخل نے۔ بلے چوش کہ آ ہمے لوگ ءِ توکا سیکورٹی ذمہ داری دیگائیں، آئی سیلری کہ آ دنتے، چہ وتی حرامیں زر ءَ دنتش۔ بلے چوش کہ آ منتقل بوگائیں یک طریقہ یا او ایشی دی یکے وتی چکا سور کنگ لوٹگائیں، کہتیں کہ تئی کرا سہری ہا، تو ہمے سہرا منا بدل بدے، من تئی چک سورا کناں، پہ تئی سہرا پہ ترا دیاں۔ ایشی اجازت ہا۔ سہرا دیاں، زراں دیاں۔ سہرا دیاں۔ اچھا شیخ صاحب، نوں کمو چو دیما روں بینکان نیمگا۔ ما اشکناں کہ لہتیں مئے علماء بھی ہستاں، مفتی ہستاں، چو پاکستان توکا لہتیں بینکاں گوشاں اسلامی بینک۔ منی چونا ذہن اے چیزا اے واسطہ قبول نہ کن کہ بینک ہر وقتا بینیفٹ اگر فائدہ زوری تو مردمانی زرانی سرا فائدہ زوری تے۔ تو گڑا اے ممکن بوت کن کہ یک اسلامی بینک کی بھی نام اسلامی دے، اسلامی بینک کے اسلامی قانون سرا۔ اصل اش کہ چونائیا ہرچی کہ اسلامک بینک ہستاں، ایشانی یک شرعی بورڈ ہم اے جوڑ کناں۔ جی۔ کہ آ ہما بینکنگ سسٹم کہ آنی ہستیں یا آنی ہما بینکنگ نظام کہ ہستیں، آئی توکا ہمے چیزا چارنت کہ واقعتاً بریں اے گوں شرعی احکاما متصادمیں یا اپوزٹیں یا انہ۔ جی۔ آ ہمے پٹ و لوٹا کننت، آ شرعی بورڈ آ ہم پدا ہمے سر سوج کنت کہ ہمے ٹرانزیکشن ءَ کہ تو کنگا ئے یا ہمے سسٹم کہ تئی ہستیں، ایشی توکا بریں کجام پہلو ءَ ما بچاریں کہ آ شرعی حکم ءَ گوں متصادم بی یا کجام ءَ بکنیں کہ آ چہ شرعی حکم ءَ مباح بی تو جائز بی۔ جی۔ بیسکلی وہ چونائی اشانی درستانی ہرچی کہ بینک ہستا، آہانی شرعی بورڈے ہست کہ آ شرعی نقطہ نگاہ چاری تو آہانی مسئلہ مسائلاں چی کن۔ چونائی وہ ایشیں حقیقتیں چیز وہ ہمشیں کہ صرف اور صرف نام اسلام ءِ بر کنگا چی اسلامی نبی نا۔ نبی تیں چی۔ سمجھ گئے؟ آئی مارا پہکا ہما سسٹم ءِ، آئی نظام ءِ، آئی ہما رولز و ریگولیشن کہ ہستاں، ہما درا، مارا درا چار و ٹپاس کنگ لوٹاں، نوں ما مطلب چی آ نتیجہ سر بوت کت کنیں کہ واقعتاً آ اسلامی یا اسلامی نہیں۔ جی۔ مطلب صرف و صرف مجرد کہ آئی نام وتارا بر کتا اسلامی، آ ما گوشیں اسلامی، توری نام بر مکن اسلامی و اسلامی سسٹم توکا بیتیں اسلامی بوت واجہ کت کنے۔ مرچی دور پریزنٹ ٹائم ءِ بارہ گپ کنیں۔ من، جی، پریزنٹ ٹائم اشی کہ بینک کہ پاکستان توکا استاں، تقی عثمانی صاحب، جی۔ یک بینک کے جو استیں، جی۔ دفاع بھی کنگا کہ اسلامی بینک کی اور بعض علماء بھی استیں چی دفاع کنگا۔ تو تئی جو استیں ہرچی کہ تو ماشاءاللہ ای فیلڈ اسلام توکا تئی تعلیم ہمیں فیلڈ ہے۔ تو اے بارے تئی چی وشی نظریہ چی؟ بچہ چونائی ایشیں، خیر، ہنونی لہتے چیز کہ ہستن نا۔ جی۔ اصل ایشیں کہ حقیقتیں گپ وہ ہمشیں کہ شرعی یک اصولی ہمشیں کہ ہر چیزی بابتا کہ تو حکم جنے، اول سرا تو اے تصورا آورت کت بکنے۔ جی۔ کہ آ چیز جند چی، یا پروڈکٹ چی، یا سسٹم چی، یا نظام چی، جی۔ یا بینکنگ سسٹم جند ایں، آ بینک کے تو پہکیں ہما سسٹم ءَ، آئی نظام ءَ، آئی طریقہ کار ءَ، آئی کاروبار ءَ، آ درستیں آئی پروفٹ ءَ، آ ہر چیز کہ آئی ہستیں، جی۔ آئی ءَ تو مطلب شن شری سرا چار و ٹپاس بکنے، پرچا گوشاں الحکم عن الشیء فرع عن تصورہ۔ جی۔ کہ یک چیزی بابت کہ من حکم بجناں، آئی ءَ پیسر ترا باید من تصور توکا آورت بکناں کہ چی چیزی۔ جی، جی۔ نو چیز من تصور آورت، نو من سرا حکم دیاں۔ چوش کہ اے مختلفیں بینک کہ ہستاں پاکستان توکا۔ اے اجتہادی مسئلہ اے، لہتے علماء مطلب شن انچو کہ شما نام گپت مفتی صاحب ءِ کہ آہانی میزان بینک بہ بی یا ایدگہ بینک بہ بی، آہانی توکا، آہانی ہما بورڈ ہستیں، آہانی اجازت دیگا ہما کاروبار، آ اسلامک بینک کشگایا۔ او اے بازیں اسلامی ملکانی توکا وجود ہم داراں۔ چوش کہ ہنونی مطلب اسلامک اکنامسٹ کہ ہستاں، آ ہم ہما اسلامی اقتصاد رولزانی مطابق آ ہما چیزانی چارن تو ہما حکمہ دیاں۔ نو پہ ہمے واسطہ ما مطلب کہ آہاں کاؤنٹر کت و نہ کنیں کہ آہانی اے رائے کہ ہستیں کہ اے اسلامک بینکنگ سسٹم واقعتاً اسلامی اصولز و پرنسپلزانی مطابق چلگائیں و ما چہ آہیا مطمئن ایں۔ اے مطلب کہ کم کہ اے ریسرچیبلیں چیزے، اے کمکے انگتا پٹ و پول کنگ لوٹی۔ آہی پرچہ برے برے چش کناں، ہرچی کہ اے بینکنگ سسٹم توکا ہستاں، یعنی ترا پیش داراں دگی چیزے، ہما آئی ڈاکومنٹیشن کہ ہستیں ترا پیش داراں دگی چیزے، او اندر ءَ و چیر اندری آہانی ہما کاروبار سسٹم ءَ دگری بی۔ جی۔ پہ ہمے واسطہ تو وتی ہما فتوا یا اگاں دیئے، تو وتی ہما مارا سعودی توکا استادے ہمے بیوع وانینگا، اقتصاد وانینگا، آ گوشی کہ ما سعودی توکا ہرچی کہ بزاں اسلامک ہمے بینکنگ سسٹم بوتا یا بینک بوتگا، منی جندا وت بینکاں شتا، ہما چار و ٹپاس کتا، پٹ و لوٹ کتا، ریسرچ کتا، بحث کتا کہ واقعتاً اے گوں اسلامی اصول، اسلامی پرنسپلزانی گوما مطابقت، موافقت داراں یا نہ؟ آ گوشی کہ ما ہما نتیجہ ءَ سر بوتگاں کہ بازیں جاگہاں واقعتاً آ وتی ہمے ڈاکومنٹیشن توکا ہما وڑا کہ اسلامی اصول و اسلامی پرنسپل، اسلامی قواعد و ضوابط ہما وڑا کننتی۔ بلے ہما کاروبار جند حقیقتاً کہ بوگائیں، آ پریکٹیکلی کہ بوگائیں، آ گوں اے ڈاکومنٹیشن ءَ موافقت نہ داری۔ پہ ہمے واسطہ آ ہمے نتیجہ ءِ سرا کہ نام استعمال کنگ بی، او مطلب شنگ کہ حقیقتاً آ اسلامی نام۔ بازیں حتی من وتی علاقے توکا بازیں ہمے بینکر کہ بوتگاں شان جست کتا۔ جی۔ ظاہر ہے آ وتی فیلڈ توکا ایکسپرٹ انت چہ مئے توکا، آ مارا تک چیزے گوشاں۔ من بازیں جست کتا کہ اسلامک ہمے بینکنگ سسٹم کہ مئے توکا، مئے علاقے توکا ترویج گرگائیں یا ہستیں، اے شمئے خیال ءَ کہ شما وت بینکر ئے، شما وت مطلب ہمے چیز توکا ئے گوں، اے اسلامی نہیں۔ من یکے جست کو منا گوشی، ما گوشا چہ ادا گریں، جی۔ اے کہ اسلامک بینکنگ گوشاں، اے دستا چکرینا، چکرینا کایاں گوشا چہ ادا گراں، یعنی ہما چکرینگی آئی توکا کارنت و نام اسلامی برکناں۔ باقی بہرحال لہتے بینک، مطلب سعودی توکا بینک الراجحی بوتا، آئی لہتے ہما شرعی بورڈ کہ نشتا، آہاں ہمے مطلب شنگ کہ ظاہر ہے کہ آہانی ہما فیلڈ بوتا، آہاں تحقیق کتا، وتی ہما پٹ و پول کتا، آہاں اسلامک بینک کردا۔ دا پاکستان توکا ہم مطلب شنگ مفتی تقی عثمانی صاحب یک بلاہیں نامے و خاص کر بیوع توکا یا اقتصاد، اسلامی اقتصاد توکا یک بلاہیں دسترسے ہا۔ آئی وڑیں یک عالمے کہ مطلب شنگ کہ یک بینک یا اسلامی گوشی، پدا آئی ہر چیز پدا الگ جتا چارگ بی، جی۔ بلے عموماً چہ ایدگہ بینکاں ما آئی ءَ گیشتر اہمیت دات کت کنیں کہ آئی لہتے چیزاں۔ بلے ہر مسئلہ پدا مارا جتا چارگ لوٹی۔ مطلب شنگ کہ مطلب میزان بینکنگ اگاں لوگ داں، گاڑی داں، یا لون داں، مطلب شنگ کہ آ ہما چونہ یک اصولے ہا فقہ حنفی توکا کہ آئی ءَ گوشاں الحیل الشرعی، کہ آ لہتے ہنچیں حیلہ بنیادا، لہتے ہنچیں چیزاں کہ ظاہری صورتا حرام آں یا ناجائز آں یا مکروہ آں، آہاں پدا ہنچیں طریقہ یا ہما حیلہ بنیادا مطلب شنگ کہ آہی شریں راہے درگیجگ کوششا کناں۔ نو بازیں ہنچیں چیز ہست کہ آہانی ما یعنی جرنلی آئی حکم جت کت نہ کنیں کہ آئی اے درہیں سسٹم خراب ہیں۔ بلے اسپیسیفک یک مسئلہ کہ مئے دیما کیتیں، گڑا ہما مسئلہ ما چاریں۔ ہما مسئلہ کاریں۔ جی ہاں۔ مسئلہ چی وڑیں کہ انو اگر تو یک بجلی بلے جمع نہ کنے تو آئی جو استیں اضافی چارجز کایاں۔ تو یک جگہ اگر ٹیوشن کلاسز وانگ اگر نہ تے چارجز کایاں۔ تو بینک کا یک نوکیں نظام بنائینتا چارجز گوشی انٹرسٹ جاگہ۔ تو منا اے چیز واضح کن کہ چارجز اور انٹرسٹ توکا فرق چی؟ اصل ءَ چونائی شریعت ءَ اے ہم اصول گشینتا کہ العبرة في العقود بالمقاصد والمعاني لا بالألفاظ والمباني، کہ ہرچی کہ ایگریمنٹس بباں، آہانی توکا شریعت نامان نہ چاری کہ ایشی من کجام نام ءَ دیاں، انٹرسٹ من بدیاں، چارجز من بدیاں، فائن من بدیاں، کجام ہم نام من بدیاں، بلے آہی ہما معانی و مقاصد آ ہمے نام ءِ توکا بباں گوں۔ مطلب اشیں ہمے سود ءِ لفظ ءَ اگاں ما آئی ءَ انٹرسٹ بدیاں، جی ہاں۔ ما آئی ءَ لون بدیاں، آئی ءَ من یوژری بگوشاں، کجام ہم لفظ ءَ من بدیاں، جی ہاں۔ بلے آئی توکا ہما سود ءِ بنیادی کانسپٹ، بنیادی ہما لین و دین کہ بی سود توکا، آ کجام نام من بدیاں آئی توکا ببی گوں، شریعت ہما عبرت آئی کرا معانی و مقاصداں۔ آ تئی ہما مقصدا چاری، آئی معنایا چاری کہ واقعتاً حقیقتاً ایشی ءَ کہ من اے نام داتا، من داشتیں کہ ہمے چارجز ءِ نام کہ داتا، آیا ایشی توکا سود ءِ یک ہما پہلوے یا یک بہرے آ ہستیں گوں نیستیں گوں؟ جی۔ آ اگاں ہستیں گوں تو نام من چارجز بکناں، فائن بکناں، کجام ہم نامے بدیاں گوں، آ ناجائزی توکا روتے۔ مطلب چے اے، مطلب، اے درو، اے باز چیز توکا ہستے، مطلب، ترو اگر ٹریفک چالانی تئی بی، یا تئی، مطلب، شنگ کہ ہما فیس باں اسکول ءِ، یا تئی بجلی ءِ بل بی، اے درستینانی توکا اے چارجز کہ عموماً گرگ بی، جی۔ اے ہمے واسطہ گرگ بی کہ تئی ہما وہد کہ مقرر کنگ بوتا زرانی دیگ ءِ، تو آ زراں آ وہد ءَ دیگا نہ ئے، پہ ہمے واسطہ آ بڑائینانی کن، گیش کنانی کن۔ جائز ہے؟ جائز نہ ایں نا؟ جائز۔ اے جائز نہ ایں۔ دومی، ایشاں پدا لہتیا چون کتا، خیر چن اے ہماہانی جند واقعتاً ہمے وڑیں، اے وڑ نہ ایں، پدا ڈیبیٹیبل مسئلہ اے۔ جی۔ آ گوشاں کہ چوش کہ بنیادی ہما بیسک مئے ریٹ آ حقیقت ہما ایں کہ ما ہما لیٹ فیس گوما گرنے۔ چوش کہ اے مردم کہ پہ وہدی داں ما ایشی واسطہ کمی کنیں کہ ایشی ءَ ما پرچہ ہر وہد ءَ وتی ہما بل بہ بی یا فیس بہ بی یا کجام ہم چالانے بہ بی، آئی ءَ پہ وہد جمع کنگا ایں، چوش کہ ما آئی ءَ کمکیں ڈسکاؤنٹ دیں، کمتریں قیمتے گرنے۔ اے سعودی ءِ توکا اے مسئلہ چست بوتگ، لہتیا ہمے ٹریفک چالان ءَ گا، آخر ءَ پدا آہاں ہمے گپ جتگ ات کہ مئے حقیقتاً ہما چارجز چالان ءَ آ مثلاً اشیں کہ 100 ریال ایں، بلے ما چوش کہ آ کہ پہ ٹائم جمع کن، ما آئی 75 ریال گریں۔ آ کہ پہ ٹائم جمع نہ کن، ما وتی ہما اصل کہ ما مقرر کتا، ہما فائن یا ہما چارجز، ما آئی صدے نہ گریں۔ اے بھی مجبوری پائدہ چست کنگ بوت۔ اے مطلب کہ اے کمکیں ہما چینجز توکا آرگ بوتا۔ بلے اے جی ہاں۔ مجبوری پائدہ چست ظاہر ہے جی ہو۔ مطلب اشیں جیسے اگر منی کرا گنجائش نہیں بلے جمع کنگے، من لوٹے دیم ما جمع کنی۔ ٹھیک ہے، یک سیلری والا مردمے یا کہ روزگاری مردمے۔ تو مطلب اشیں کہ ایشی سر حساب وقت پائدہ چست کنگ بونا۔ نہ، آ و خیر، چہ ای و مطلب کہ ای بنیاد کہ بوگا ایں و ای ناجائزیں چیزے نا۔ باید نہ کہ تو، بلے ای ہم جو دوئیں طرفا لہتی چیز فائدہ چست کن۔ تو لہتی ہست کہ ہچ وڑیں چارجزے نہ جنے آہیا، آ ہچبرانی ہچبر، حالانکہ یک ایگریمنٹ ایک تو کنائی گوما کنگا ہے، یک عقدے کنگا ہے، و شریعت گوشی کہ المسلمون علی شروطہم۔ مسلمان ہمائیں کہ وتی شرطاں سرا اوشتوک بہ بی۔ اوشتوک بہ بی۔ آ شرط کہ من تو یک، مطلب کہ وانگ بنیادا، تو منا وانینے و منا فیسی گرے، ہر ماہ ای تاریخ ترا جمع کنگی، من گون تو ہمیں شرطا ایگری کنگا آیاں، ایگریمنٹا من تے موافقت کنگا آیاں۔ جی۔ اے نہیں کہ ما ای توکا سستی بکناں، بلے اے نہیں کہ من دستا کن سستی بو پدا منا اضافی چیزی گرگ بہ بی۔ ایشی بابت خیر دیمترا دیگ مسئلہ کیتیں کہ آ ہما کنزیومبل، یوزیبل مسئلہ توکا کاراں گوں کہ آ گوشاں بزاں اے چیزا کہ اضافی گرگا ایں۔ شیخ صاحب، شیخ ما دیما براں۔ یک ہمیں بینکانی مسئلہ دیگ کہ چیزے جو است مرچی دورہ کولی کہ بینک اگر بینک کے تو شے بینک سود سر چلگا ایں۔ تو بینک توکا روزگار کنوکیں مردمانی کو رست چون ایں؟ اے بچا ہما حدیث کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے کہ رسول صلی اللہ علیہ وسلم لعنت کو، لعن رسول صلی اللہ علیہ وسلم آکل الربا و موکلہ و کاتبہ و شاہدہ۔ اے ظاہر ہے کہ مطلب اشی توکا لہتی چیزاں استثناء ہا۔ مثلاً اشیں کہ سیکورٹی گارڈ ایں، یا سویپر ایں، یا آپ دیوکیں، یا اے کہ اشاں براہ راست مطلب بینکنگ سسٹم توکا انوالومنٹ نیست۔ بلے تنخواہ سودا چ پیدا کیوں؟ اچھا، آ مجبوری ایں نا، سمجھ گئے؟ انو مثال پر ہمیں بینکنگ سسٹم کہ مئے شمئے علاقہ توکا ہستیں، باید و ہمشیں کہ ما وتی زرہ ہم ایر مکنیں نا۔ بلے چوش کہ زرانی دیگہ ایر کنگے ذرائع نہیں کہ ما وتی زراں آ وڑیں جاگہ یا ایر بکنیں کہ آ سیف بباں یا حفاظت بباں۔ جی۔ پدا اودا مختلفیں ہما اکاؤنٹنگ سسٹم کہ ہستیں، کرنٹ اکاؤنٹ ایں یا سیونگ اکاؤنٹ ایں۔ نو پہ ہمے واسطہ پدا ما اودا گوشیں سیونگ ءَ وتی زراں ایر مکن، کرنٹ توکا ایرش بکن، کہ سیونگ توکا پدا ہما ایگریمنٹ کہ بی ہم پروفٹ ہے وہ چیزے ہستیں، وہ آتی سر کاروبار کن، سودی کاروبار پدا کرنا۔ نو پہ ہمے واسطہ ای کہ آ مطلب چین کہ کیشیئر ایں یا اکاؤنٹنٹ ایں یا منیجر ایں یا ایدگہ چیزاں سودی بینکی بو، دین اسلام ءِ شرعی حکم ہمشیں کہ آئی توکا نہ کار کت کن، آئی کہ تنخواہ گرگا ہم آئی واسطہ ناجائز ایں، آئی واسطہ حرام ایں۔ جی۔ لہتے علمایاں ہمے استثناء صرف و صرف سیکورٹی گارڈ یا ہمودا روپوکا یا مطلب چین آپ دیوکا، ای گوشن کہ بزاں چونائی بچا اللہ رب العالمین قرآن مجید توکا گوشی، ولا تعاونوا علی الاثم والعدوان، کہ گناہ و زیادتی توکا یکے دومی کمکا مکنے۔ یعنی یکے گناہ کنگا تو گما آئی کمکا کنے، آئی گناہ کارا شرط آسان کنے، آ یک زیادتی کنگا ایں، دشمنی کنگا ایں، خرابکاری کنگا ایں، تو آئی خرابکاری تو کمک کنے۔ شریعت حکم ہمشیں کہ تو چہ آئیا کمک مکن، بلکہ چہ آئیا وتارا بدار و چہ آئی چہ گناہ بدار۔ نو ای یکی وشیں کہ ای حدیث جند کہ رسول صلی اللہ علیہ وسلم لعنت کو، ہما مردم کہ آ سود وا، سود داں، سود مطلب نبشتہ کنوکے، سود سرا گواہی دیوکے، اے درستیں چیز بینکنگ سسٹم توکا بوگ آیاں۔ او پدا آہی سیلری جند کہ پیداگیں ہم آ ہمے چیزانی سرا کیتیں گو۔ نو پہ ہمے واسطہ اے کہ ڈائریکٹ، مطلب شن کہ انوالوڈ آں اے مسئلہ توکا، سود سسٹم توکا، سودی بینکنگ سسٹم توکا، اشانی توکا کار کنگ اجازت نہیں۔ لہتے علماء صرف ہمے سیکورٹی گارڈ اور روپوک آپ دیوکا اجازت داتا۔ برے ذمہ کتا۔ کہ ہاو کہ ایشی کشیں کہ ایشی کار گناہ کارا ہچ تعلق ہی نہیں۔ ایشی کار چی ہیں؟ صرف اور صرف آ مطلب چین کہ سیکورٹی گارڈ دیگیں۔ آ سود چی لکھگ بوگا ہیں، چے کار بوگا، آئی چیزا کار نہیں، آ صرف ہمیں مردمانی و زرانی حفاظت واسطہ گاڑیں۔ و اودا کہ آ آپ دیگا، آئی صرف مردماں آپ دیگ کاریں یا بینک روپگ کاریں۔ آئی آ سودی لین دین توکا ہچ وڑیں انوالومنٹ نہیں، ہچ وڑیں عمل دخل ہی نیست۔ ہاں، اے کہ ما گوشیں کہ آہی سیلری چہ سودا آیگا ایں، ایشی مثلا دگہ مثالے دیں، مثلا یک مردمے یک لوگ یا سیکورٹی گارڈے۔ و آ مردم کاروبار حرامیں کاروبارے، سودی کاروبارے، دگہ کجام حرامیں کاروبارے۔ لوگ مالکے۔ اے کہ سیکورٹی گارڈیں، آئی کاروبار گوں آئی ہچ وڑیں عمل دخلے نہیں۔ بلے چوش کہ آ ہمیں لوگ توکا سیکورٹی ذمہ داری دیگا ایں، آئی سیلری کہ آ دنتے، چہ وتی حرامیں زرا دنتش۔ بلے چوش کہ آ منتقل بوگا ایں یک طریقہ یا و اشیا رسگا ایں، پہ ہمیں واسطہ ما آ لوگ والے سیکورٹی گارڈ نہ چون تئی تنخواہ خراب ایں۔ پرچہ آ وتی ڈیوٹی آ حلالیں طریقے دیگا ایں۔ آئی ہما کہ ڈیوٹی ایں، آ ڈیوٹی توکا حرامیں چیزے نہیں، آ ہما سیکورٹی گارڈ ایں، وتی سیکورٹی آ داں، و ہما سیکورٹی سرا وتی ہما وقت زرا گیپت و زوریت۔ اودا کہ ما آہی آ گوشیں کہ آ سیکورٹی گارڈ زر کمائینگ کہ جائز ایں، گڑا ادا ہم اے بینک کے سیکورٹی گارڈ ٹھیک ہے۔ زر ہم شیخ صاحب، کم یک موضوع بھی واضح کن تو کہ تو ساری کہ بینک کا زر ایر کنگ مجبور ہے ہر مردم۔ تو اے بینک اکاؤنٹانی توکا فرق چی ہے؟ نہ، بینک چہ یکی وشیں کہ اے سیونگ اکاؤنٹ، اشیا کہ تو ایر کنے، آ بزاں تو بطور فائدہ یا پروفٹ آ زرا دیگا سیو کنگ واسطہ ایری کنے و آ پدا ترا پرسنٹیجی داں۔ لوس نے بلے۔ لوس نے۔ لوس نے، ترا پرسنٹیجی داں، 20 فیصدیں، 25 فیصدیں، کجام مطلب شن کہ آ پرسنٹیجی ترا داں۔ و آئی سرا ترا فائدہ چیزی آیان بی۔ پہ ہمے واسطہ اشی توکا و مطلب ظاہر ہیں براہ راست کہ تو یک ایگریمنٹ کنگائے، تو زراں ایر کنگائے، تئی آ گوں پرسنٹیج داں، پدا سودی کاروبار توکا ترا فائدہ چیزی داں۔ جی ہاں۔ ایشی ءَ پہ ہمے واسطہ ما سرا ایشی توکا زراں ایر کنگ اجازت نہیں، اے وڑیں اکاؤنٹ پچ کنگ ہم اجازت نہیں۔ اجازت نہیں، جی۔ پش کپتا کرنٹ اکاؤنٹ کہ آ عموماً آ یک بزنس اکاؤنٹ بیت کہ تو زر تئی روگ و آیگ توکا ایں، آ ایر نہیں، سیو نہیں کہ من سالے واسطہ ایر کو یا 10 ماہ واسطہ۔ سیو اکاؤنٹ ایگریمنٹ بھی چچو وقت تک؟ ہاں، آ درست چیز ہستن، مختلفیں رولز و ریگولیشن ہستن، ہر بینک کے جتائیں، او تو کجام وڑا ایری کنے، چنچو وہدا کشت کنے، کشتی نہ کنے، او آئی درستی لہتے سسٹم ہست، ہما سیونگ اکاؤنٹ جندے۔ بلے عموماً سیونگ اکاؤنٹ جندے اگاں تو زراں کشت ہم بکنے، جی ہاں۔ بلے آ کہ تو ایر کتا ہما لمٹ دوران تو 10 روچا ایریں، 20 روچا ایریں، ماہیا ایریں، سالیا ایریں، ہمیں دوران کہ زر کاروبار توکا بوتا، آ ترا فائدہ ہی داں۔ سمجھ گئے؟ ای چیز جند سیونگ اکاؤنٹ ہے، ہما ایگریمنٹ کہ ما سائن کنے، جی ہاں۔ ای ناجائز ہیں۔ باقی بچتا کرنٹ اکاؤنٹ، پرچہ آئی توکا ای چیز نیست ہیں۔ آ صرف اور صرف تئی زر سیو کنگ خاطر اکاؤنٹ ہے۔ تو ٹرانزیکشن کنے، ایری کنے، یا ادے راہ دیے آن لائن، ہمیں چیز واسطہ آ تئی ہما اکاؤنٹ توکا ایر ہیں۔ پہ ہمیں واسطہ آئی توکا زر ایر کنگے اجازت ہست۔ شیخ صاحب، دیما یک سوال، سوال چی وڑیں کہ ما شکے یک چیزی جنس کے بدل بوا سود توکا نہ روتی۔ اولی ایشی واضح کا کہ جنس چیارا گوشن، دومی ایشیں کہ بینکا چے گاڑی زورگ یا کہ لوگے زورگ کواں شرطانی بنیاد جائز ہے؟ اصل ایشیں چا ای کہ مطلب ایشیں کہ ہمیں منظم تو ہمیں کنزیومیبل و یوزیبل نہ، نہ۔ گپا ہے یا دیگہ چیزی گپا ہے۔ ہاں۔ بلے آ جنس کہ تو گپا ہے، لہتے ہنچیں اصناف ہست، لہتے ہنچیں چیز ہست، لہتے ہنچیں جنس ہست کہ لوڈ کنگ وجہ کنزیومیبل، یوزیبل۔ خیر، آئی بابت، آئی پدا کائیں، مسئلہ نہیں، مسئلہ نہیں، پدا کائیں۔ بلے ای ہما اصناف یا ہما جنس کہ آ ربا جنس گوشگ بوتگاں، سود جنس گوشگ، مثلا جیسا کہ ہنچو کہ سہر ہیں، ہنچو کہ نگرہ ہیں، سمجھ گئے؟ آئی بابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ الذهب بالذهب والفضة بالفضة یدا بید، سمجھ گئے؟ آ مثلا بمثل، کہ اگاں یکی سہر، چہ سہر یکیشن تجارت ہیں، یکی ہست بیسکلی وام زورگ۔ مطلب چہ چومیں بلوچانی کرا ہستیں سہر وام زورگ، آئی پر اندر گیشتریں کہ پدا کم ہور مبی۔ بلے ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ یکی سہر گوں سہرا زورت۔ آئی شرط ہمشیں کہ آ سہر ہم یکیں مقدارا بہ بی، مطلب 20 سہراں، 20 سہر بہ باں، او یکے مجلس توکا بدے او بزور بہ بی۔ سمجھ گئے؟ مطلب یکے کرا من روگاں دکانیا، من لوٹاں 20 سہر بزوراں، سمجھ گئے؟ 20 سہر بدلا آ گڑا ہما یکے مجلس بہ بی۔ اگر آئی توکا من اضافی کو، مطلب 20 سہر، 21 سہر بدلا من زو، ای سودی بھی ناجائز ہیں۔ او پدا اگر من 20 سہر ہنون داتاں، تجارت غرض یا بیع و شراء غرض ءَ، ما 20 سہر ہنون داتاں، چون زراں ترا ما ماہی بعد دیاں، ای ہم ناجائز ہیں۔ دو شرطاں بیسک، یکی ہمشی مثلا بمثل بہ بی، یکی ہمشی یدا بید بہ بی، یعنی یکی مجلس توکا بدے و بزور۔ بلے سہران تو کوالٹی تو فرق است۔ بلے فرق است، سمجھگا ئے؟ آئی طریقہ کار ایشیں، تو ہما سہر کہ بالفرض یکے چلہ ای زورگی ایں، سمجھگا ئے؟ و آئی کرا دگہ سہرے ہست، چلمبے یا دگہ چیزے ہا۔ آ لوٹی یا یکیں چلہ ایں، ایشی ڈیزائن دگری، آئی ڈیزائن دگری۔ آ لوٹی من تو ای چلہ یا بدیاں، او دگہ چلہ ای بزوراں۔ ای ہم ڈائریکٹلی ایشی مٹ کت نہ کن۔ ای روت وتی ہمے سہر جندا کن بہا۔ ہمے چلہ یا ایشی بہا کن، ہما قیمتے کہ آئی دیگ بی، آ قیمت زوری، و پدا آ سہرے کہ دوستی بوتا ہما چلہ، آئی قیمت چنچکیں اضافہ ای ہست، آ اضافہ زرہ پے کن، یا زرہ دنت، و آ چلہ زوری، یا کمی ہستی وتی کمی زران زوری تو آئی زران داں، نو آئی زوری۔ آئی بابت ہم علماء گوشن چہ ہمے چیز درائگ خاطرہ کہ آ ہمے یکیں، مطلب، چیز کہ آ بدل بوگا ایں، مطلب، چہ کوالٹیز، مطلب، کہ لہتی 24 کیرٹ توکا کایاں، لہتی 22 کایاں، لہتی 18 کایاں، لہتی کایاں۔ ای یکیں جنس ایں، پہ ہمے واسطہ نہ کہ اشیا نو تو اگاں بدل کنے، گڑا آہی اول سرا قیمت ء بزور، سمجھگا ئے؟ من تو چیز ء بہا بکن، آئی قیمت ترا ما زر کہ دا زراں بزور، پدا دگہ دکانی ء روئے، شرط رمشن کہ دگہ دکانی ء برو، پدا ہما چلہ ء بزور، تاکہ مطلب سہر سہرا بدل نہ بی۔ نہ بی، سمجھگا ئے؟ سہر سہرا بدل نہ بی، بدل کجام وہدا بی؟ سمجھگا ئے کہ مثلاً بمثل بو، سواءً بسواء بو۔ مطلب 20 سہر، 20 سہر گوما، و یکی مسجد توکا ایشی تو بدل کت کنے۔ دیمترا پدا رسول اللہ گوشی کہ فإذا اختلفت الأجناس فبيعوا ما شئتم۔ مطلب چن سہرا گوں نگرہ و سہرا گوں دگہ یک چیزیا، اشیا من جنس مختلف بو۔ جنس مختلف چون بوگا ایں؟ یکی سہری، یکی نگرہ، چاندی۔ سمجھگا ئے؟ یکی سہری، یکی نگرہ، یا یکی سہری، یکی چاندی، لطشی چاندی، بلوچی شنتی نگرہ۔ سمجھگا ئے؟ ای جنس کہ مختلف بو، گڑا ایشانی توکا تو اضافہ کت کنے۔ تو چاندی ء کم کنے، سہرا کم کنے، قیمت ء گیش کنے، قیمت ء کم کنے، ای چیزا کت کنے۔ بلے پدا آ یکیں شرط کہ یدن بہ ید بہ بی، ہاءً بہ ہاء، یعنی ہما مجلس ء توکا یکین ء بہ بی، آ گڑا پدا انگت ء شرط وتی جاگہ ہستیں۔ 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 ایشی توکا کم کہ من اضافہ کنگ لوٹاں۔ آ مطلب اش کہ ہنونی زمانگ ء ہمے کرنسیز کہ ہستاں، اے متبادل ہمے سہرانی۔ سمجھگا ئے؟ سہریں نگرہیں۔ ایشی ء مطلب اش کہ حقیقت اش کہ ایشی ہم ہمے کاروبار کہ بوگا ایں، ہمے کرنسی ایکسچینج کہ ہستاں، تو وتی ریالاں برے روپیہ کنے یا روپیاں برے ریال کنے یا ڈالرش کنے، سمجھگا ئے؟ ادا جنس مختلف بوگا ایں، بلے آ شرط کہ یدن بہ ید بہ بی، یکیں مجلس توکا بدے بزور، آ وتی جاگہ ہست انت۔ نو آئی ء چوش کہ ہمے مطلب کہ ایکسچینج ہستاں یا ہمے بینک کہ ہستاں، ہما آن لائن ٹرانزیکشن کہ بی، ہما کاغذ پیپر توکا کہ من سائن کناں، آ گوشاں بزاں اے حکماً حقیقتاً و دست پہ دست بوگا نہ کہ یکے پاکستان ء ایں، یکے بلوچستان ء ایں، یکے دگہ ملکے ء ایں، یکے دگہ جاگہے ء ایں۔ مطلب کہ آ وتی ہمے ٹرانزیکشن ء کنگا ایں، دوئیں یکیں مجلس ء نہ حقیقتاً، بلے حکماً یکیں مجلس کہ تو آئی ء پہک ء مضمون ئے، مطمئن ئے کہ آئی مجلس ہمے ٹیم ء کہ دم ٹرانزیکشن کو ڈائریکٹلی اودا ٹرانزیکشن سر بوگا ایں، و ہمے چیا کہ ما سائن کناں ہمے پیپر ء، اے بزاں ہما حکماً ہماہی یکیں مجلس ء حکم توکا کیتیں گوں۔ باقی سہر ء دگہ یک مسئلہ ہست، ہمے گیشینگ لوٹاں تاکہ مردم بزاناں۔ یکی من گوشت کہ تجارت ایں۔ من سہر ء دکانی ہے، سہر ء کاروبار کنگا، یکے کہ من کرا وام لوٹی، ایشی اجازت نیست، پرچا کہ یدن بید بوگا نہیں۔ بل دگہ یکے کہ من سہر ء کاروبار کنگا نہ ہاں، من کرا سہری ہا، دگہ یکے وتی چکا سور کنگ لوٹگا ایں، کہتیں کہ تئی کرا سہری ہا، تو ہمے سہرا منا بدل بدے، من تئی چک سورا کناں، پدا تئی سہرا پہ ترا دیاں۔ ایشی اجازت ہا۔ سہرا دیاں، زراں دیاں۔ سہرا داں، یا زر ویسے ہمے سہر چیز نا، انچو زر ء وام کنگ چون جائز ایں؟ من تئی کرا کایاں، منا کم کہ وامے بدے، ایشی اجازت ہا۔ ہمے وڑا سہر ء قرض حسن ء بنیاد ء وام کنگ اجازت ہا۔ بلے من زر ء من دکانی ایکسچینج ء، سمجھگا ئے؟ آئی ء من زر ء کاروبار ء کنگا آیاں، زر ء تجارت ء کنگا آیاں۔ اودا نوں من یکے اگہ بیتیں بالفرض کہ من زر ء تجارت ء بنیاد ء سہری من وام بدے، اودا ہما شرط کہ یدن بید ء، یعنی یکیں مجلس ء تورانا بدے و بزورے کہ مسئلہ ہستیں، آ نہ بوگا ایں، پہ ہمے واسطہ ما گوشیں اودا آئی اجازت نیستیں۔ اے آ چی تجارتی، تجارت و وام ء دوئیناں فرق ایں۔ یعنی وامی تجارت دگری یا عام بدل زورگ ای دگہ چیزے۔ پرچا کہ ہور مہ بی مردمانی گیشینگ خاطرا یک مردمی ء کہ سہرے ہا، آ سہر آئی سہر دکانے نہیں، سہر کاروبار کنگا نہیں، سہر آئی کرا ایریں۔ مطلب بلوچی ایشیں کہ یک گوہارے وتی گوہار سہراں زوری، جی ہو۔ سور کت کن پدا واپس بدل پدا بدل دیں۔ بدل کہ داں، ہما سہر کہ چنچو زرتگی، ہاں۔ ہمینچو آئی۔ اگر زرانے بدم تو بھی آ۔ زراں ہم کرنٹ ریٹ۔ ہاں۔ کہ سہر کہ ہنونی کہ تو لوٹے واپس بھی کنے، مطلب 20 سہری داتا، 20 سہرے کرنٹ ریٹ، یعنی ہنونی ریٹ پریزنٹ ٹائم ہے، ہاں۔ پریزنٹ ٹائم ہے، ہمیں ریٹ ہے تو آئیا اگر سہر داتا تو سہر برابر۔ اصل سہر۔ اصل سہر۔ اصل سہر ترا دیگی۔ بلے اگر آ راضی بو کہ پروانے من تی سہر جاگہ ترا ہما قیمت کہ ہستیں، ہما قیمت آ کام ہما کرنٹ ریٹ ہم زورگے روچے۔ زورگے۔ نہ، دئیگے روچے۔ اچھا۔ انو کہ من واپس کنگا آیاں۔ انو کہ من زرتا، من 2 ماہ بعد زران دے۔ من 2 ماہ بعد ریٹ جنگی؟ 2 ماہ بعد ریٹ جنگی۔ اچھا، present time rate. Present time. پرچا کہ آئی ترا ہما جنس جند داتا، آئی ترا زر نہ داتا کہ تو منا زر واپس کنگا ئے۔ ہما سہر ترا داتا۔ کرنسی حساب ہو جائے، وڑ نبی۔ کرنسی چون آئی ہمشی، مطلب ترا من ریال دیاں، ہاں۔ من ریال بدے۔ سمجھگا ئے؟ آئی ءَ پدا مسئلہ کیت انت کہ آیا ہما کرنسی ءِ ویلیو چنچو کپتا، چنچو نہ کپتا نا۔ مطلب ما یکیا کرا ریال زو، 1000 ریال زو، مگشو منا ماہی ءَ بعد بدے، 2 ماہ بعدش بدے۔ آیا منا ہما ہزاریں ریال ہم بداں۔ اگاں ہزاریں ریال ہم من نہ داں، تو 2 ماہ بعد یا ریال ریٹ کپ یا گیش بو۔ آ لوٹی من روپیہ توکا دنتش، گڑا ہما روپیہ ءِ کرنٹ ریٹ کجام بو، آ ہما ریٹ مطابق منا واجہ زر داں۔ اے مسئلہ نایانی سرا بھی کیت ہیں؟ چون آئے؟ مطلب نا ہم، مطلب کہ اصناف ربوی توکا کیت ہیں۔ اچھا، کیت ہیں۔ سمجھگا ئے؟ جی۔ مطلب کہ آئی توکا ہم ہمشیں کہ 1 کلو نا، مطلب شیں۔ واجہ چو کم موشن وال چی چی توکا کیت ہیں؟ نائے توکا کیت، جیسے چاول توکا کیت ہیں، نائے توکا کیت ہیں، چاول توکا کیت ہیں، گندم توکا کیت ہیں، کشمش توکا کیت ہیں، اور سہر توکا کیت ہیں، نگرہ توکا کیت ہیں۔ اے درا اصناف ربوی شون۔ پدا اشیا چی پد ہم علماء گشینتا ایدگی جنسانی توکا کہ ہما علت کہ مان بباں۔ علت چی ہیں؟ لہتیا مطلب شیں طعم گوشتا ایوکا، یعنی آ وراک وردنی انت توکا ہما چیز وراک وردنی چیزی بو، ایدی چیزیں توکا کیتنگ و نیتنگ، لہتیا کیل گوشتا، مکیل، سمجھگا ئے؟ وزن ہے۔ وزن ہے، ہو۔ ای پدا ہما اختلافی مسئلے کہ آیا ایدگی چیزیں توکا ای اتکت کن یا نہ کن، آ جتائیں اختلافی ہے۔ بلے ای کہ حدیث گشینتگاں، ایشانی توکا سہریں، ایشانی توکا نگرہ و چاندیاں، ایشانی توکا نائیں، ایشانی توکا دانیں، ایشانی توکا دانے پدا ہما اقسام کہ کایاں گوں، جی۔ کشمشیں، نائیں، اے درہا ایشانی توکا کایاں گوں۔ سمجھگا ئے؟ بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا یکے شریں نا، مطلب شیں کہ 2 کلو حرابیں نا دات و 1 کلو شریں نا زور۔ رسول اللہ چہ ایشی منع کو۔ بلکہ گوشتی تو تی ہمیں 2 کلو حراب، ہما کم کہ شرتریں کوالٹی ہے نہ ہاں۔ سو، مطلب شیں کہ کوالٹی اش کم کہ لو ہیں، آ نایاں تو برو بہا بکن۔ چنچکے کہ بوتاں، آنی قیمت ءَ بزور، پدا بیا ہما شریں کوالٹی نایک ترا زورگی، ہما قیمت ءَ آئی ءَ ادا بکن و آئی ءَ بزور۔ یعنی اے درستانی توکا اے چیز۔ شیخ صاحب، اے مسئلہ انگت کمو چو لتے سوال ہستے بارے، جی، کمو جی۔ دیما انشاءاللہ کناں۔ جی، انشاءاللہ۔ کہ تو اسٹارٹ۔